اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ناظرين هي منهنجو ننڍڙو ڀاء محمد فرحان آ جيڪو اٺين ڪلاس ۾ مسلم پبلڪ اسڪول ٺري ميرواهه ۾ پڙهي پيو اڄ اسان توهان کي اها ڄاڻ ڏيندا هلون ته هن کي ماشاء الله ڪيترن ئي پکين ۽ جانورن جون ايجز يعني عمريون ياد آهن ادا توهان کي ڪيترن پکين ۽ جانورن جون عمريون ياد آهن؟ مون کي 30 32 پکين ۽ جانورن جون عمريون ياد آهن. ماشاء الله صفا ائين ڇو ٿا ٻڌايو جيئن ٽئين چوٿين درجي جو ٻار سبق ٻڌائيندو آهي ٻڌائيندا هلو ڀلا ڪيترن جون ياد اٿو ماکي ته خبر ناهي ڪهڙن جون ياد اٿو جن جون به ياد اٿو وڏي ۾ وڏي عمر ڪهڙي جانور جي آهي؟ وڏي ۾ وڏي عمر آهي ڪميء جي جنهن جي عمر آهي 190 سال. اڇا هڪ سئو 90 سال عمر وڏي عمر آ ناظرين ڪميء جي هڪ سئو 90 سال عمر آ ان کان علاوه ٻين تان ٻين ڪيترن جانورن جون توهان کي عمر ياد انهن جا نالا ٻڌايو عمريون ٻڌايو وڊيو کي جلدي ۾ شارٽ ڪيو. توهان کي ٻڌايم هڪ سئو 90 سال تنهن کان چٻرو 68 سال آ ڳيرو آ 40 سال شينهن آ 30 سال چيتو شينهن 25 سال رڍ 20 سال بلبل 18 سال بگهڙ 15 سال ماڪوڙي هڪ سال تنهن کان پوء آ گڏهه گڏهه آ هڪ 45 سال چاليهن کان ٽپي ٿو وڃي معنيٰ پوڙهو پوڙهو چاليهن کان پوء پوڙهو آ گڏهه صحيح صحيح پوڙهو ٿي ٿو وڃي تنهن کان مرغي آ 14 سال ٻڪري آ 17 سال هاٿي آ جنهن جي عمر هاٿيء جي عمر آ 84 سال گهوڙي جي عمر آ 50 سال رڇ جي عمر آ 31 سال اٺ جي عمر آ 25 سال ٻيو سائين بلبل جي 18 سال عمر آ، ڏيڏر جي آ 16 سال، ٻيو سهي جي عمر آ 13 سال، سهو، ٻيو باز جي عمر اٿو توهان کي ٻڌايان 55 سال. ماشاءالله اهو قبلا توهان ڀلا اهي شيون ڇا سڀئي ڪوئي کائيندا هئو يا توهان ايڏيون عمريون ڪاٿون ياد ڪيون آهن ڪهڙي جاء تون ڪاٿون پڙهيا هئو. سائين مان ڪتاب پڙهندو هوم ان ۾ لکيل آهن who is who and what is what. ماشاءالله اسان پر ته حيران ٿي وياسي ته الائي ڪاٿئون سائين جن ياد ڪيون. جيڪو آ سو تان جي ۾ ڪيترا استاد آهن. اسان جي اسڪول ۾ آهن 50 60 استاد آهن ته به. اڇا ماشاءالله ماشاءالله سائنس معنيٰ جيڪو آ سو سائنس جو تان وٽ هڪڙو ئي استاد آ يا سائنس ۾ ايٽٿ ڪلاس ۾ جيڪي پورشن ورهايل آهن انهي ۾ الڳ الڳ استاد آهن جيئن فزڪس جو الڳ آ ميٿ انهي جو ڪيمسٽري جو الڳ آ يا بايو جو الڳ آ ائين آ يا سائنس جو صرف هڪڙو ئي آ؟ استاد الڳ الڳ آهن بايولاجي جو الڳ آ ڪيمسٽري جو الڳ آ فزڪس جو الڳ آ. اڇا ماشاءالله ناظرين هي منهنجو ننڍڙو ڀاء محمد فرحان آ ماشاءالله هاڻ هن کي سٺي ناليج آ ٻي به توهان تائين ناليج پهچائينداسي سو جيترو ٿي سگهي هي هڪڙو ننڍڙو نئون چينل آ انهي کي سبسڪرائب ڪيو ۽ ان کي ڏسو ان جون جيڪي وڊيوز چاڙهيل آهن اهي ڏسو مهرباني لک لائق thank you.